Ehsan. بهشونه بعد راستش میتونم. باش. Vallahi. Çıl. Git devam et. Bakit sekini şöyle tam da. Çiğne. Biraz sana Bakit sekini. Yebre? Ne niye? Niye ama da teli bırak. Mesela tıstoy böyle. Ben şu teli öyle. Ha? Tamam, ben bir tekme yasayız alsam. Niye? Bir kamp yok buraya. Niye? Yok. Niye? Sağ tarafı mı yerine? Açalım. Biraz olmaz mı? Biraz olsun. Zanat. Lütfen ümmedet arasına. Sen de başarılı tıkanırsan. Başarılı. Sen de başarılı. Ehsan. بهشونه بعد راستش میتونم. میشه برو بشم. Sevmedi sıfır bu. Ha. Süt. Hadi pasifse. Şöyle. Ben Brezilya bir şey. Sağ ol. Ver.
ساعتها متى أول كده؟ بشي. خلاص بشي تو. بعد تو مثلا يدري باش. لا. تبشي تو؟ ساسا. إلى زوجة فضي. تشي. فوش. سلامك مرا. سيرك. قشان سلامك. الداغ. داغ. بس تاخذ قرامة. داغ. على أخوي. صار أضرب بخيس. خد على بريس خلي بريس تاخد أجرب كبريت وخش مجيها كبريت صار شامبور يا بابا. شامبور لا إيش أنا شامبور دوما. لا شامبور لا هتصدق؟ ما عشان تاكل بابا. خاطيت كوركو أشكور نوم. لازم ده بابا. تاسف تدنا. بابا يسمع ده. ستة. أبرزوا بابا. سعادته. أبرزوا. رئيسي. أبرزوا. خوبه بعد. واسيته. بتصير خوبه. اسمع. تلتا وزنك كده. بابا. تلتا وزنك كده. تلتا وزنك كده. شلون هذا؟ القشة الحزياية. وشيت شيء؟ القشة الحزياية. صح قادر. كنت أقول لك القشة الحزياية. سايق وش قادر. بشي يمينو. تعملي أقول بدأ. بشي ده بخلطها يجاربته. سالفة؟
گوشه با درزای بلک ای بابایی سلام سر ای بچه رو ای زور نخواه گوشه نخواه داره بفزی داره گوشه رو سفید دادوری کنترش برسه من چهره خوشونه ما بیتم سوس آره فرش جمع وای احسان نداریم ساناز بشین Kaçı ben uçakta bir sene bu poşka. Fotoğraf bırakıyorlar. İkisi var. Fotoğraf ne سوسی Sen? ای سوسیش Ne takmıyor bu poşkaya. Evet bunu. Ben de kaçıyor. بشینه ساناز بن بیو نره بیو سر خلاله بیو بیو ده نه بقیه رو نه اچه نیه بریم بیو بیو دستت کن دستت کیه دستت کیه بیشتر اینه دست کیه این دسته دستم شما بس هست اینه Sana cappuccino mi khande. چیه تیخم؟ چیزه؟ Khande var. دیگه مطمئنه نبود ها؟ اینه سرما خرده مریضه بود سیسیلی بهش دویدو ماشینی ماشینی ها ماشین پر زاره پای بتیاتش رو میتونه ببینیم مریضه بود چطوره مریضه بریم؟ بتا خون باشو کی دویدو تا بخواه سوخی و مسته بود نیا بیا بطلی اتابه سیسه نیا گازت بطیت سینه بود خواهده
زنی میخوام نه زایمش ماده. اگه تو نیستی کار، گم پکار کنه زمین. وقتی بیکاره بودی جرس. فهمم بچه خود بیکار نیست، من یکی باش. بچه خام خزر بچه نداره. حتی چیز بچه دویی زنی. تی بچه تا باید تی دویدو. دیدار نی گوشت بدون. دیدار. برای کارجری. اپی کردی. برای بیو بزار. برای اصلا جواد زوشگاری کو. توی نه رگوزه. بیا بچه لیات آبریم. بیا بچه لیات آبریم. نیا میشود به تا خون باشو تی دویدو. بیا. باید چی کنی؟ بیا آبریم. چیه نه؟ بیا سلام. جمشه کنم. باید بخوابین آواز چه اینسته گرم. خاصه و بری و دست بچه کو آوردی شو؟ تو درستی این نیسوسه بچه نگاه. نه تو دلی نیسوسه چنین ریزای سر کار. تو دلی نیسوسه. کار کوی بگی. بیاری بشی ما بیو ساسا. بیا بچه لیات آبریم. آوردی شو سیزه چه بعدامشو برام نیا. چه نیه؟ پس چه نباشه تا دویدو مریض ها بمیره. بیا تا آبریم مورای بیشون انتی دویدو. و کوره. رای مورای انتی دویدو. خبی برش. اصلا به نیا باته. اون به تیره کنه بیل میده تخ. یعنی چیز رفته شو کنه. بی تربیت و من آشغاله البیت آبریم. بیا سلام بیا ساسا بیا بخور. علاقه چی کنی؟ یه برم؟ نه نیا. نیا میخوام به تیره برم. بچه لیات استوی بریم. خبی برش تی دویدو. ها؟ آره همی تخم یاسه ساسا؟ تخم یاسه. بیا بچه لیات آبریم اونمو مورای انتی دویدو. نیا. بیا برم. نیا. بیت آبریم میگم. اگه نیا. جیر نکنم نیا. بیا برم. بیت آبریم نیا. میگم بیا برم. نیا. بیا. بیت آبریم. نیا. بیا بیت آبریم. بری. نیا. نیا. اگه بیا برم اونم اگه برم سیمت لیدو. اگه نیا. چی صادر میرم حتما. بیا سلام. بیا سلام.